Very good, bird. What is that ship? Shah. Let me get it. I'm going to get it. Yeah. مزدیرا سنن شاید ہو بعد متخلا کی ٹیسلا کا شو روم دیکھ لے یونائیٹڈ انسائٹ ٹیسلا کا شاہ شاہ ہے ہاں ایراکائی میں خاصتا ہے وہ ٹیسلا الیکٹرک ہے الیکٹرک ہے ٹائم دے سی لیے چا ہاؤ مچ ہائی موٹر ڈسکاؤنٹ ہے یہ تو ہے گاڑی تو چل رہا ہے ہاؤ مچ یہ اس کے لیے ضرور انا بھائی یہ مود بس دبے آسان پٹکڑا بریٹش ٹرین جی چلو سائی دس نو دس لو سولا دا نا پگا دا جو لو یو بارا نا با پرمرا دا تے دا لو تو پیا ولا وڑی پلیز شان بیٹا کیا بٹ اوکے بٹ نا بیٹا وچ از مائی پاسبل ایون نو او سو اڑیا سو دا اد فشز اینڈ اول تھنگ دا دے گاٹ اٹ کانٹ ایٹ اس Thank you.
10,000 to become very, very rich. Papa, look. Oh, yes, now you can, you can identify so many more. Come to the bike.